شفیع محمد۔ او شفیع محمد۔ ہاں سلیمان، چیے تو کچک وڑا منی دمبا کپتگے گلیاں؟ ما اے مقصد ءَ کچک وڑا تئی دمبا کپتگوں کہ تو انو نوکی ہوٹلے پک کتا، اچو خرچہ کتا۔ ہاو، ہاو۔ زری اے نوکی ہوٹل کہ تو پک کتا، گڑا ترا بار والی ءِ لازم ضرورت بی، گڑا دگرا مدار، گڑا ما شر نہ ہو۔ سلیمان، ترا ما داشتگا، اے بورو نہ ہوٹل والا۔ ہاں۔ اے وشی ما داشتا سلیمان، سلیمان ءَ سجے چائے تاکو شکر ہمرو دزتگا لوگا برتگا۔ اے ترا گوس گوتی برید دیں پٹاں بجنا شترے۔ ارے گوزت رہی ہوٹلے جند کے نہ چلیتا۔ ما کٹتا۔ اے دروگ بندی شفیع محمد سے گپاں گوش ندارے۔ سلیمان۔ ہاں۔ ترا ما داراں ہوٹلا، بلے اے نہ کہ ہم ہفتگ شکر برے لوگا تو سے گراکاں وارتا، اے نہ تو کٹتا۔ شفیع محمد چونی گپ جنگا، اڑے ایشی ہوٹلا را گوزتگ اگر ما ہفتگ مشہور کو چلائیت نا۔ آخری تک پیالانی انتظام مفت ہے، خدا میں نہ چو، چو بھی۔ ارے چابی انا صوب سر برو پچکا، ما ادا موجود نہ، ما رواں ڈن من نہ چکر رہا۔ ہر جاگہ رہے برو، منی باری چے انڈیا رہے، فرانسا رہے، اچ ملک رنڈو لے بوگا برو چے۔ وڑے دروگ بندی بورو۔ اے قرآن جتا کتی آڈالی پٹان دروگ بندی تو پتہ چیئے گپ گوش دتگا۔ تو بچار ما یہ تو قبل تی ہوٹل تی چورش بھی۔ ارے شر، شر، شر یک گپ، یس، یک گپ۔ ہاں۔ ٹچے بلے مانے کا شریں۔ ٹچے ہما اسکرین ہے، ٹی وی۔ آوڑے مان کنا، پریشان مبی ہو۔ بلے شکر چائے تا کا نہ برے۔ وعدہ تو وتی ہوٹل ءَ بزاں مشکے داشتہ ہو۔ ہچ شکر تی واسطہ نیلی، چائے تک تی واسطہ نیلی، ما زانی کہ تو من کہ کشی۔ تو ارے، ارے، ہر جاگہ رے وعدے دور سنبری لوگا۔ من چو پژو۔ ہاں۔ بچا میک تئی کاربار پکی ہے گئی۔ ہاؤ۔ انو پکی سجا لوگا تالانا۔ ہاؤ۔ بلے پنکھا چالو نہ کنے کہ گوات شبا۔ شریں؟ ما روگا کمو ڈانا۔ گونی شنی؟ گونی کا پنکھا چالو مکا ہو۔ صحیح ہے۔ اے گوات شبا سجے دریگ مریگاں درکاں شر۔ صحیح ہے۔ یہ شے کلام بجاں۔ انچو وہ لوگا درد کشی پنکھا چالو کو سجے پکی بحالا۔ بچا پژو۔ ہاں ابا۔ من تر نگو پنکھا چالو مکن۔ من پنکھا چالو نہ کتا۔ چون نہ کتا سجی پکی بالا؟ ابا بختاور چشمہ کش جمبراں۔ اے جمبراں؟ ہاں۔ چشمہ خراب ہے۔ سوالی ادا بچار مرچاں ٹک ٹاک توکا جنیں آدماں یک تنکیں گدے گورا کتا، آہانی پورا جسم ظاہرے، اے دست کپتا چدا ظاہرے، اے پاد تا نیما ظاہرے۔ ما زانی تو بلائیں ملائی ئے، تو شر تقریری پہ کن، تو مارا صوبے سر گرم دیگا ئے۔ اے شریں گپ شمارا دوست نبی، شما زنا بلبلی داشتا، جہنمی۔ تو زانے کہ میں جہنمی یوں؟ گڑا شریں واز ما گپ کنگاں، چیا ترا دوست نبی؟ تو تنا وتی وازاں گوش دار، ما روگا۔ No, no, no.